پیش کہ اے شروع چہ کہ الیکشن بیتا، مئے اتحاد کہ بی این پی ءُ نوری پینل ءِ درمیان ءَ سید معیار جان ءِ، او شروع چہ کہ اتحاد چلتا تک مرچیگیں روچا کہ ما فائنل راؤنڈ ءَ کامیابی حاصل کتا۔ اے کامیابی ما سرپداں پسنی عوام ءِ کامیابی ایں، او ادے نوجوان ءِ، ادے ماہیگیر ءِ کامیابی ایں، دکاندار ءِ کامیابی ایں۔ اور انشاءاللہ مئے کوشش ہمشیں چر پنڈو نے تو زانے پورے پاکستان ءَ بلوچستان ءَ، باقی ہرچی کہ مارا ملی ما آیاں صحیح طریقے سے خرچ کنیں۔ او مستر ہبر مئے شروع ءَ ہمے بوتیں نو کرپشن، بلدیات ءِ توکا کہ کرپشن بوتا، یہ ما ختم کنیں انشاءاللہ۔ ما نوری پینل و اتحادی ہرچی کہ ہستاں، آ جو ہستیں ما وین کتگاں و مئے حق ءَ اتکگاں۔ تو ایشی ءَ چہ وہ پوزیشن کلیئر ایں، واضح ایں کہ آ ڈسٹرکٹ چیئرمین انشاءاللہ مئے نوری پینل، بی این پی مینگل و آدگہ اتحادیانی کئیت ایں۔ و انشاءاللہ ما ڈسٹرکٹ چیئرمین ءِ حاصل کنگ ءَ کامیاب ایں و انشاءاللہ مئے دیمترے ہرچی پلاننگ کہ باں، پدا ما شمئے گوما شیئر کنیں انشاءاللہ۔ نہ سر، تو اگاں مرچی شما وتی ڈسٹرکٹ چیئرمین ءِ نام ءَ بگوشے مارا۔ نہ، ڈسٹرکٹ چیئرمین ءِ نام گوشگ ءَ مئے وہ واضح ایں، ما شروع ءَ چہ فیصلہ کتا کہ آئی ءَ بی این پی و نوری پینل ءِ درمیان ءَ ہما ٹائم ءَ کہ گپ رپ بوتگاں، وہ واضح ایں کہ مئے چیئرمین کئے ایں۔ ما ایشی نندیں پدا انشاءاللہ نوں باز جلد آئی نام ءَ بھی فائنل کنیں۔ و نائب چیئرمین شمارا معلوم ایں کہ ما نعمت ہوت صاحب کتا۔ مئے ہم تقریباً کلیئر ایں، مئے ساری ءَ کہ ہرچی پلاننگ بوتگاں، ہرچی چیز بوتگاں، واضح ایں، ہچ چیر نہ آں۔ پسنی ءِ واسطہ بچہ مسئلہ، اتی راست ایں کہ مسئلہ مسائل و سک باز آں، بلے انوں اے محدود وقت ءَ کہ مارا کمیں بلوچستان گورنمنٹ توکا آسراتی رستا و چیزے مارا، مئے چی گوشاں، ما گپ زورگ کہ بوتا، آ حوالے ما بازیں فنڈے، بازیں چیزے ما آرتا پسنی ءِ واسطہ، پسنی ءِ روڈ ہستاں، پسنی ءِ پبلک ہیلتھ والا پائپ لائن وغیرہ ہرچی ہستاں، ما بازیں فنڈ جو ہستیں ارینج کتو پسنی ءِ واسطہ، و کار اسٹارٹ ایں، و ٹینڈرنگ پروسیسنگ ہم چلگ ایں، لہتے ٹینڈر بوتا، لہتے انگا بئیگ ایں، و چیزے انگا ٹینڈر کہ ہستاں، آئی ٹینڈرنگ ءَ روگ ایں، آ ہوں انشاءاللہ جلدی بنت ایں۔ و اے سجیں چیز کہ بباں انشاءاللہ پسنی توکا تبدیلی کئے، اورماڑے تا تبدیلی کئے، موشن اوورآل ڈسٹرکٹ گوادر توکا تبدیلی کئے۔ انوں ہم انچو اے گوستگیں بجٹ توکا انچو پیسہ و انچو اسکیمات کہ ڈسٹرکٹ گوادر ءَ بوتگاں، منی خیالا آدگہ ڈسٹرکٹانی نہ بوتگاں۔ و انشاءاللہ دیمترا ہم مئے چیئرمین، نائب چیئرمین درا کہ ہستاں ڈسٹرکٹ لیول ءَ، انشاءاللہ بہترین کارکردگی پیش داراں و عوام ءَ وتی مطمئن کناں۔